اچھا، ایہو ماموں، اے جیڑھا دربار والا واقعہ ݙسیندے پیا وے، اے کیا کہاݨی ہے؟ حاجی شاہ دربار صاحب۔ حاجی شاہ دی دربار دا قصہ ایویں ہے جو اساں لوکاں دا آکھݨ ایویں ہے جو ایں سائیڈ تے جنات ٻہوں ہوندن۔ جی ہاں۔ کلہا بندہ ونڄے نا، جی ہاں۔ او ٻہوں اوکھیں ولدے، ٻہوں ݙریندے۔ اچھا۔ اچھا سائیں۔ تہاݙے نال کوئی واقعہ کوئی تھیا نا؟ میݙے نال نہیں تھیا، ایݙو دے ہک ݙو بندے ہن مٹھا شاہ دے۔ اچھا، دربار مٹھا شاہ دے فقیر ہن، جی۔ ملنگ ہن اتھوں دے۔ جی، جی۔ ماما بھݨیجا انہیں تے جو ڳئے نا۔ صحیح ہے۔ تاں جلے ویندے پئے ہن وی، او اپݨے بھݨیجے کوں آکھے، ٻچہ ویندے پئے ہیں، لیکن راستے اچ اگر کوئی شے مل ونڄے نا، خوبصورت کوئی شے، جیویں راہ اچ پئی رہندی ہے، او چاوݨی کشے نہیں۔ صحیح ہے۔ تے ٹھیک ہے، او آکھے، جلے ڳئے، جی۔ چکر شکر لائے نے، کم شم کیتے نے، جلے ولدے پئے ہن نا، جی۔ تے اوکوں خوبصورت سوٹی ملی ہے، ہک لاٹھی۔ اچھا جی۔ ہاں، ہاں۔ صحیح ہے۔ او لاٹھی چاتی ہے چا۔ صحیح ہے۔ ماما اڳوں لڳ پئے، بھݨیجا، بھݨیجا پچھوں ودا۔ ہاں، مامے کوں پتہ کوئی نہیں جو لاٹھی چاتی۔ ہاں۔ او اڳوں لڳا ڳئے، اے پچھوں ودا رہ ڳئے۔ اچھا سائیں۔ خیر، مامے غیلا نہیں ݙتا، پرواہ نہیں کیتی، او آکھے چھوہر ہے، آ ویسی۔ جی۔ او اتنے تک گھر پہنچ ڳئے، گھر جو آئے تاں پچھے جو بھئی، گھر والے پچھے بھݨیجا کتھاں ہے تیݙا؟ جی، جی۔ اوکوں پچھے فکر جو تھی، ولا درکے پچھوں تے۔ جی۔ ولا جو ڳئے تے ݙٹھے سی راستے اچ بھݨیجا ٻیٹھے۔ اچھا۔ او پروں کنے مندے کڈھیندا ڳئے وے، بھیݨ پارا تے اساں گھر ونڄ کھڑے ہاں، توں اتھی پئیں تھیا۔ ہاں، کیں بلا دا ماریا ہی۔ ہاں، او آکھیا میں ہݨ اٹھی نہیں می سڳدا۔ ڄنگھاں بالکل میݙے نال نہیں تھیندے۔ اللہ۔ او آکھیا کیا وجہ ہے؟ آکھے سی یار، اے جیڑھی لاٹھی سوٹی پئی آئی تھئی، اوہا چاتی می۔ ہݨ سوٹی ڳٹ اچ پئے ڳئی۔ ڳٹ اچ پئے ڳئی۔ او چیندا تاں او ودھدی ہے، بالکل چویندی نہیں۔ تے سٹیندا تاں پیریں کنے ٻہہ ویندا۔ اچھا۔ خدا مان۔ اوں ولا کوئی منت کیتی ہے جو بھئی جیسے وی ہیں، اساں وی ملنگ لوگ ہیں، مٹھے شاہ دے فقیر ہیں۔ جی۔ پیراں دے مرید ہیں۔ ہاں۔ ساݙی جان چھوڑ۔ اتنے تک پچھے ولا لاٹھی چوں آواز آئی ہے جو بھئی ہݨ میں تیݙے ڳاٹے اچ ہاں۔ اچھا۔ تے جے ماما ہی ٻہہ ڳئے۔ ماما ہی نہیں ٹر سڳدا۔ پچھے ایویں وݙی جنات رہی۔ بمبوٹے پچھے اوتھے شاہ صاحب دی دربار تے ڳئے۔ حاجی شاہ صاحب دی۔ حاجی شاہ صاحب دی دربار تے ڳئے۔ جی، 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 دونارس۔ پچھے اوتھے درود شریف پڑھے نے، دعائیں منگے نے، پچھے انہیں جان چھوڑی ہے، او آکھے شکر ہے جو پچھے تے ول آئے وے۔ اگر اڳوں تے ویندے تاں پچھے تہاݙے فوت ہو ونڄے، ہاں، فوت، فوت، فوت ہو ونڄے۔ خیال کر۔ خیال، خیال۔ مقصد ہے۔ شرک سویلے بندہ نہ ونڄے۔ سبق اتھوں اے ملدے جو بندہ جیسے بھاویں موبائل پیا ہووے، جیسے پیا ہووے، رستے چاوݨی۔ چاوݨی۔ بھئی یار، میݙی ڳالھ سݨ، میں گھوڑی تے آندے پئے سے، اڳوں بھیݙ دا لیلا باقی۔ اچھا۔ ایویں چھوٹڑا جیہاں لیلا ہا۔ آپ ݙٹھے سے۔ اساں کہ شاید کوئی آجڑی لنگھیا ہوسی۔ جی، جی۔ او پھل بھلا کے بھیݙ جو ویہی ہوسی، آج اڳوں تے شودے ودے تھکے رہݨ سارا ݙیہاڑ۔ او پھل گھوڑی تے چا کے رکھے چا۔ ماما خورشید اوں پھل دے لتاں گھوڑی ہیٹھ تے ودھدیاں ودھدیاں رسے دے نال پچھتے 20 فٹ پچھتے تھی ڳیاں۔ 20 فٹ؟ 20 فٹ اوندیاں لتاں گھوڑی ہک ایݙو ہک ایݙو، ایاں ودھدیاں ڳن پچھتے۔ اساں یا اللہ اے کیا ہوسی؟ او پچھے سارے پھل لاندا نا۔ لتاں ایݙو پتروں تو لاوے۔ ہاں۔ بالکل۔ سوٹی والی کار بارہ تھی ڳئی۔ جنات رجوائی۔ اللہ۔ بس او پچھے میں کو آیت الکرسی آندی ہے سئیں۔ او پڑھی جیندے شکاری مونجھا لتاں پچھاں دیاں۔ بس جیوں کٹھیاں تن میں با ادب طریقے ہیٹھ ٻلہائے چا۔ اچھا۔ پچھوں آواز ݙتی ہے۔ میں رانجھو خاں، اڄ توں اگر میکوں نہ لہیندا با ادب طریقے، وت ݙیکھیں میں تیݙے نال کرݨا کیا ہے۔ اچھا۔